جو من فنکار آ، آ من چارے میرے گئے۔ اچھا۔ نو گڑا من چے بیت، گڑا من اردو یک پروگرامے بنائینت۔ کندگ نہ لوٹی من اسٹارٹ کو۔ ما اصغر کرا شتو، آدینک ختم بیت، وشملے ختم بیت، نو گڑا من وتی اسٹارٹ کو کندگ نہ لوٹی نام کندگ سرا۔ نہ لوٹی۔ کندگ نہ لوٹی، ہمیشی توکا جو فرسٹ جو وقار مشہور بیت، ہما سرکیلی گونے آسے رندا روتے۔ صحیح۔ انڈیا والا بابا۔ یک تو وتے گائل دماغ ہے۔ ویڈیو فلم آنی اسٹارٹ بیت نا، بندات بیت۔ تو ہما جو پروڈیوسر ہیں، ہما ہیرو ہیں، ہرچ خاکہ یا ہو رہے ہیں، ہر ٹائم خاکہ بنتے ہیں، فلم نہ بنتے ہیں۔ صحیح۔ شما فلم نہ گوشے، ما پروگرام گوشے۔ صحیح۔ ہمیں وڑا جب یہ مشہور بیت، نو نہیں دماغ خراب بیت، ما شتو پیار ویڈیو والے کرا، الیاس نام کرا، یار من تر سال بھی مطلب گوشے ہاں، من ویڈیو فلم بنانے کی تو ہمیں کیا پیسہ لوٹا؟ فلمانی، انڈین فلمانی فرسٹ کاپی 100 روپے۔ اچھا، بلوچی ہے 250۔ بلوچی ہے 250۔ واہ، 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 واہ۔ اور مزنیں پوسٹر۔ History maker Balochi. دروت و درہبات، شرپدیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپداں شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ تعلق داریں سیادی داروکیں واجہاں گوں گپ و تران گوں ما ہم دیوان و ہم ترانیں بلوچی تامرانی جوانیں ازمکار، سوجکار، بتکار، بزاں کیمرہ مین واجہ ولی رئیس۔ بیایت گوں واجہ ولی رئیس ءَ گپ و تران کنیں۔ تو ما ابدا چہ اتکے کیمرہ مین ما چون اتکو۔ ہاں، جی ہاں۔ گڑا ما اتکے چارتے ما گڑا چیکو آڈیو کیسٹ دکان بہا کو۔ آڈیو کیسٹ دکان بہا کو براتانی کرا، کزنانی کرا۔ پیسہ ما زرتا اتکو ما دانش توار کو۔ ہاں۔ دانش بریں، کہ کجا رہے؟ تو بریں تو یار۔ ہاں، دانش کہ سنگتی ہو، پیسرا ہستے۔ سنگتی بیتا، منی جوڑی بیتا۔ من دانش شتے اسٹار، جو اسٹار مارکیٹ ہے، جی۔ ہما ٹائم کیمرہ مین دکان بیتا، نہیں جو موبائل مارکیٹ ہے، اسٹار سینما چیرا۔ ہمودا ما کیمرہ گتے 32,000۔ اچھا، واہ، آ زمانگ ءَ 32,000۔ 32,000 ما گتے گو پی ٹی آ، آئی توکا اردو بکلیٹی بیتا۔ کہ آن آف چو بیاں، چے پیم بیاں، اے بیاں، اے بیاں، آ بیاں۔ ما کیمرہ گتے آرتے لوگ ایر کتو۔ پت یات کارا چے بیگا چے، بیگا ٹیما۔ ارے تو دکان نشتگے مرچی ما دو چکر تو نہ بیتگے۔ منی سنگت بیتا، پت بھی سنگت بیتا۔ واہ۔ مگو ابا ما مرچی نشتگے چیا؟ مگو ابا ترا بگشا زار نگرے چیا؟ مگو من دکان با کتا۔ دکان با کتا؟ کئی کرا؟ مگو ناکوزت کنی کرا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، آ سے کساں۔ تو تینکہ من خبر تو وتی کار دگہ جاہ کشے۔ پت من انکا فرینڈ بیتا۔ واہ، واہ۔ گڑا گوشی چے کنے؟ مگو کہ پیسہ کجا؟ مگو مشتو کیمرہ گتا۔ کیمرہ گتا؟ چے مطلب؟ مگو ابا کیمرہ گتگو مرو سیر میرا میں ویڈیو بنانا۔ کہ دماغ تی خراب ہے۔ داد محمد چک، داد محمد رئیس چک رو سیرا میں لیوا میوا اشیانی ویڈیو بنانی۔ چرسی مرسی آنی ویڈیو بنانی۔ مانا اے چے نبی؟ مگو نا ابا، ایشی چہ ما بلوچی فلم بلائنا، بلوچی گانا بلائنا۔ واہ۔ ہاں، گوشی اے بکا۔ اچھا، بلوچی نام تو زبردست۔ بلوچی نام سرا، ایشی مرچی مرچی ہستو نا، منی پتے، بلکہ ماں بھی نا، منی گونا ہمکہ سنگتاں۔ آ درو چیزا مننا کہ منی پتا درست سپورٹ کتگاں۔ واہ۔ چاہے مرحوم یوسف جان بہ بی، چاہے دانش بہ بی، چاہے وقار بہ بی، چاہے لیاقت بھٹو، چاہے غفار، ہمے کہ درست بیتگا نا، ہاں۔ یہ درست منی پتا سپورٹ کتگاں۔ صحیح۔ اے دا اتکگوں پیسہ، ابا پیسہ نیست شوٹنگ کرنے کی۔ یہ زور بڑ شوٹ کا بیا۔ بلے شوٹ سے اتکگوں ڈائریکٹ گوشی پیسرا من گانے پیش دار۔ ادا کہ گو کیمرہ، ٹی وی ایر ادا، گو کیمرہ گانا پیش داشتگا۔ یہ تو چو بکتے ہیں، چو بکتے ہیں، چل ٹھیک ہے ابا۔ واہ، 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 نا؟ واہ۔ اچھا، ہمیں اے پیما گڑا ما ایز اے کیمرہ مین کیمرہ مین ہے۔ ہاں۔ صحیح، صحیح۔ گڑا اولی کہ استے تو اگا پروفیشنل لائف توکا کہ کائے گڑا تئی اولی شوٹ کتگیں کہ ہما ایکسپیرینس سے آ چونے کہ اولی رندا ولی رئیس کیمرہ گونے۔ منا کیمرہ گونا گڑا سیٹرڈے ما گتو۔ ہاں۔ سنڈے ءَ چھٹی ءَ، اتوار ءَ، اتوار ءَ چھٹی ءَ گڑا ما پتا من براتے کہ سوزوکی چنا چکمو زرتاں، کیمرہ زرتیں، نا، ما زرتے کیسٹے مان کو، شتے ہمودا چکانی ما ویڈیو بلائن۔ یوسف گوٹ ءَ میں نوکے نوکے جاگے کتگا۔ ہاں، ہاں۔ یوسف گوٹ نوکی انگا بن گیا۔ ہاں۔ تو ما چیزے شارٹ مارٹ زرتوں لکی جو استے نا، ادا ایک بہت بہترین لوکیشن ہے بیتا۔ تو ما دا بلائن تا لوگ ات کہ ما چارتو ما چارا کیمرہ چوشے۔ صحیح۔ نا، نو ما زانتا چا کیمرہ ایشی مطلب ہے آستے آستے لینگی ہے۔ ادا چہ منی ایکسچینج بیت، گڑا آئی ءَ بعد ما پہلا پروگرام ما اسٹارٹ ریکارڈنگ کو یوسف جان نا دانش خاکہ یا۔ اٹم ہم یوسف ہمدا نشتگ ات ایں، جاگتے رہو، ہمدا کندگ نہ لوٹی ہم اسٹارٹ کو۔ صحیح۔ اسٹارٹ ما کندگ نہ لوٹی چے کو۔ یہ جو جو مزنیں مزنیں جو بہترین بہترین منی کار آں۔ ہاں۔ کندگ نہ لوٹی ءَ جو میں سرکیل ءَ زوری۔ ادا دبئی چوکا چہ میں اسٹارٹ کتگے، مارا سائیکل بھی گون بیتا، سوزوکی بھی گون بیتا۔ ادا چہ مشتگیں چویں تک، ہمیں لکی جو گشنتی انی اب چوکیا۔ جی ہاں۔ ہمودا چہ شتگیں وقار سائیکل ہلینتا۔ صحیح۔ ہمودا شتگیں شوٹنگ کتگیں، ہمودا فائٹ بیتا، او چہ اتکگیں۔ اچھا، کمال ہے۔ ہاں۔ آئی بعد جو میں گانے بلائیں، پر کیف بہاراں من دل نہ ساڑی۔ ہاں۔ پہلا منی گانے جو منی وتی سر پکچرائز بیت۔ گڑا کیمرہ گئی، کیمرہ؟ کیمرہ میں سنگت بیتگا، کچی بیتگا، رمضان اور ایشاں کیمرہ یوز کو من برتگا۔ مطلب تو کیمرہ تئی ہے؟ کیمرہ مننگ ہے۔ ہاں۔ کیمرہ مننگ ہے، پروڈیوسر منا، ڈائریکٹر منا، درست سجے منا۔ صحیح۔ یہ کنگی ہے۔ اسٹارٹ جو انی جو بچا گانا اتکا کہ سنگر گانا جنگا ہے اور چار کس ناچے۔ ہاں۔ یہ روایت بھی میں اسٹارٹ کو۔ واہ۔ رندا اینڈ تک کرا لے۔ صحیح، صحیح۔ اسے تو کہا اب چار بچک ڈانس ہیں اور میں پر کیف بہاراں من دل نہ ساڑی۔ یہ گانا میں بلائیں، میں اتکو تی ناکوے لوگا، ادا شیروان رئیس نشتگا، بیگ محمد صاحب نشتگا، صحیح۔ اور نور محمد صاحب یک دگرے، اے سلجھاوا مردم اتاں۔ ہاں۔ تو اشاں چارے تو گوشی، یار، یہ تو بہترین چیز ہے۔ تو چیا نا پورا گانے نی البم بنانے؟ اے نو ہمیں اولی، یکی اولی گانا کہ اولی گانا تو پر کیف بہاراں من دل نہ ساڑی۔ صابر علی بلوچ ہے؟ صابر بلوچ ہے، صابر آواز ہے گانے۔ ہاں۔ اور وشملے پروڈکشن ہے گا۔ جی ہاں۔ یک گانے آیا، کوئی اعتراض نہ کو۔ صحیح۔ وشملے والے کوئی اعتراض نہ کو، آ ٹائم وشملے شاید دکان نہیں تھا، بلکہ من گوشت نہ کناں۔ گڑا ہمیں گانا چے میں حوصلہ چست بیت۔ گڑا ہمیں گونا ایک روچ ما چاریں کہ آ چالو ہے۔ اچھا، دومی منی مزنیں کمال جو منی، من گوشاں کہ صرف منی کمال نہیں، منی گونا جو ہور بیتگا، انکل در محمد، صمد شیخ، عزیز راج، دانش بلوچ، ایشاں منی گونا بھرپور سپورٹ کو، میں یک مزنیں کارے کتے، آ مزنیں کار ما انگت تک آئی سرا فخر نہ کناں، ما اللہ شکر ادا کناں کہ اے کار منی گونا بیتا۔ آ فلم دادشاہ بلوچی ڈبنگ ہے۔ واہ جی، زبردست۔ ما ہمیشی نیمگا آئیگا اتاں، ہاں، ہاں۔ ما ترا ہمیں گوش، اے ہمدا ڈبنگ کتا۔ نو ما فارسی بھی نہ زانے۔ فارسی بھی نہ زانے، یک جملہ ما چار چار بلا، پنچ پنچ بلا چارے نی۔ اے چے گوشگا ہیں؟ نو ما مائی بلوچی بلائینتگ، انی ما چارے نا۔ آئی تو میں کنو باز غلطی بیتگا۔ ہاں، من کل 88 زمانہ کے، ہمیں زمانہ ہمیں ٹائم، آؤ، جی، جی، آؤ۔ ما آئی تو باز غلطی بیتگا، میں فارسی میں زبان نہیں۔ صحیح۔ ما پھر بھی یہی ڈبنگ کتگی، آئی پورا 2 ماہ مارا لگ گئے۔ واہ۔ روچ یک سینے۔ اور شاباش ہم انکل در محمد افریقی ما شاباش کرن کہ ما کدی کدی سست بیتگو بلے اتکا وتی ٹائم سرا رستا۔ سائیکل کن رستا۔ ہاں بھائی، رئیس، اسٹارٹ کر۔ نا، اب بس پتا چا ما ایشیا یا درو ارینجمنٹ کتا۔ ادا بھی منی وتی پتا ما چے کنا کہ ادا بھی مارا سپورٹ کتا۔ سپورٹ کتا۔ دادشاہ بھی، دادشاہ ما، گڑا ما شتے ہیں ادا، دادشاہ جو کونسلر چیف انتی، ہمودا ما شتے کہ اودا ما گوک میں بلائیں تو گوشی، شما بروت کوئٹہ، ما ترا دگہ فلم بھی شما را شما ایران کونسل شتے کہ بزاں؟ ایران کونسل ما شتے گتے، بلے یہ مارا کمک کسے نہ کو۔ صحیح۔ من کمک کی ضرورت بھی نہ بیتا، آٹے بس شکر اللہ بیتا کہ منی کاربار، منی پتے سپورٹ منا بھرپور بیتا۔ آئی بعد جب میں ابھی گانے نہیں، سوت بلائیں، وشملے، ہاں، پر کیف بہاراں وغیرہ۔ یک روچے چارا منا توار کنگے، کیا نام کہ گڑا میں شتوں لی مارکیٹ ءَ، من چارے ناکوزت بھی نشتہ، گڑا ہمائی گونا شکایت کنگے ہاں۔ یار، چے کاراں بچار، ایشی کیسٹ ما بلائینے، ایشی ویڈیو بلائینتا را داتگا۔ نو اودا من یک من جب بھی آڈیو کیسٹ نور بخش گوشگے۔ ہاں۔ مارچ کیسٹ بلائینتا، تو منی ناکوزات سے چار بیتگا، مفتا ما داتا بیتگو نا۔ صحیح۔ گڑا اے رندی منگو من نداتا چیئے کہ مہنگا کیسٹ ہے۔ وشملے نا، اے مہنگا کیسٹ ما شو ندیا نو برو دکان چہ بگرے۔ جی ہاں۔ آئیا منا زاہ داتا، گوشی برو کیسٹ ہوتی۔ صحیح۔ آؤ، مارا نلوٹی، تو ہرچ کیسٹ بلانی چے ولی رئیس وت ویڈیو بلانی را داں۔ اے تربت ءِ گپے۔ ہاں۔ ایشی وتی فیملی ءِ گپے۔ صحیح۔ او دا دکان ہوٹل ءَ ہمیں گیت مالا لت۔ بس ہمیں کرن درستن تو ہمیں گانا لگے ہیں۔ ہاں۔ ہر چینل ہو گئے۔ جیسا منی جو ٹارگٹ ہے نا کہ بسانی توکا کم از کم اے بھی وہاں۔ اے بھی وہاں۔ گڑا اے انڈین گانا کیفا چے۔ چے پد دگہ تو گانا بنائیت؟ وہ پورے گیت مالا بنائیت نا۔ اچھا۔ ہمیں گیت مالا چے تو چیم بیت۔ صحیح۔ نا، شے ہزار یا والیم 2 ما بنائیت۔ گڑا ہمیں ٹائم والیم 1 نے توکا میں ایک اشتہارے بھی داتے گا کہ نئے ٹیلنٹ متوجہ ہو۔ اچھا۔ منی کر بیایا، میں چانس دیں۔ ہمیں دوران ایک آرٹسٹ جو انی ڈائریکٹر بھی، مطلب چینے ڈسٹریبیوٹر بھی، یہ ات منی کرا کسانا۔ ایشی ءَ وانت، ایشی ءَ منا چہ گیشتر شوق ءَ کہ کارا چہ سائیکل گون انتی، لوگا چہ در کے کہ منی گڑا بھائی جان کدی بھی کنا مترا گوشاں شتا کارا۔ بیگہ ٹائم اتکا بھائی جان کدی، بھائی جان کدی، تقریباً منی کلا نبی نبی سے چار ماہ تک ایشی ہمروچ منی کلا شتے اتکگا۔ گڑا ما پروگرام بنائینت گانا ہے۔ صحیح۔ ما دانش اور بازیں کس دگہ گون اتاں۔ یہ بھی گون ءَ، ما گو تو بیا، لیکن آئی عمر بھی کسان ءَ۔ آئی واسطہ نی منا لوٹی انچیں گانے جو کسانیں آوازے بھی بھی۔ صحیح۔ دومی انچیں بھی بھی جو عشق و عاشقی بھی مبی۔ آئی تو ایک میسج بھی بھی۔ تو یک نصیر است ملیرا کسانیں بچکے آ۔ صحیح، ہاں۔ ہمائی آواز ما گانے نصیر زرتگا۔ چوٹو۔ نصیر چوٹو، نصیر چوٹو ہے۔ یک گانے یا منی برات مسکتا، مسکت فوجا۔ ہاں، ہاں۔ ہمیں وڑے گانے چیا کہ چکے منگو کسے مثلا، چل ما انکت تک ما احتیاط کتا۔ سنسر وتی ایر کتا بیتا۔ اے تک ما سنسر ایر کتا کہ چکے من گانا پکچرات کر گیا، آئی تو کوئی ولگریٹی مبی، عشق و عاشقی مبی، باندا من سر دست چست کنا، گوشی اچ کسان چکے تو ایشی کنا، چوشیں گانا پکچرات کتا۔ صحیح۔ تو ایشی بچنگے واسطہ ما گڑا ہمیں گانا بلد۔ ما شتے شوٹ آ، شوٹ آ شتے، ایشی گانا کو، ایشی ما گو تو برو ویگن سوار بھی نو برو لوگا۔ دانش گوشی، تو ایشی چی را دیا گئے؟ ما گو یہ باز، ہمیں کا جو کسان ہے نا عمر، یہ باز تیزی نے۔ یک ٹیم ہے مزنیں کمالے کا، یا تو باز زیادہ کمال کا۔ ہمیں جو مائی تاچینت۔ صحیح۔ نا؟ گڑا آئے ما راہ دات۔ رندا ما چارا واقعی ما آیا ہوتی جو پرپوز پیش داشتاں۔ صحیح۔ اینڈ تک لیکن بھائی جان، بھائی جان، بھائی جان منی کرا اتکا، تو منی استاد ہے، شے ہیں۔ تو منا کیمرہ دیما یارتا، اے کتا، کتا۔ اور تئی انٹرویو تو کا مردم گوشگئے کہ من پیسرا اسٹیج کتا۔ آئی بندات ہمیں گانے چی بھی۔ اچھا، گانے۔ ہمیں گانے چی بیتا۔ صحیح۔ اور واپس ما جب یہ بار یتک، گڑا یک ما یہ چیزیں بھی کمو خلاصہ کنا۔ صحیح۔ کہ اجارہ داری ٹائم ویڈیو ما چی ہاں، کتا بیتا۔ ہاں، ہاں۔ اے تی مثلاً مزنیں گپ ہمیں بیتا کہ ما یک سنسر ایر کتا بیتگیں۔ چیا آیا ٹائم ویڈیو والے نے کہ ٹائم نیستے کہ اے پروگرام بچاری۔ اجارہ داری ہمیں جو ہے کہ ٹائم ویڈیو والا پروگرام نہ چارا، نی کہ ٹائم نیستے۔ ہاں۔ ہاں، نکلا انڈین فلم پیدا کا، یہ پیدا کا، کجا ننداں کہ پسرا بلوچی فلم بچارا تو ریلیزی بکنا۔ اچھا، ہر چی چارگ لوٹاں یہ تو قبضہ۔ کوئی ولگر چیزیں، ہاں، کوئی اچھے صحیح۔ گندے چیزیں، کوئی شے آئے وغیرہ۔ تو اشا منا یہ ذمہ داری دات کہ تئی بلوچی فلم کایاں تو بچارے، اوکے ہاں تو مشا شے کنے۔ ہمیں ٹیما ملیر والے نے یک ویڈیو اچھے خاکے نی پروگرام میں اتکگا۔ تو آئی تو کا ہما چیز جو انی بیا گئے، ہما چیز آ۔ اچھا، نو گڑا چے بیتگا کہ ہما ملیر چے کیسٹے اتکگا، ہمیں خاکہ وغیرہ۔ آئی تو کا ہما آیا بگا بلانتگا تا، من کچھ دپا چی من گوشگ من لج کنگ کہ آیا بگا بلانتگا تا۔ مزنی مزنی گوار پشتا مزنی چین اور کیمرہ ہمودا فٹ بھی گانے بلانتگا تے۔ ایشی منا پیش داشت، ارے، یہ چیزیں چی شریف پمشکا مطلب سنسر واسطے ایر کتا۔ یہ کہ یہ مکوتے بر چی چی بیتگا۔ صحیح۔ تو اے حساب منی اجارہ داری مردم گوشگے ہاں۔ نو پنجگور یا کجام بھی جاگہ جو کیسٹ اتکگا، پیسرا ما چارتگا، اوکے بیتگا، ما داتگا۔ تو دبئی کسی نبی بنت۔ ہاں، یہ شریں کارے منی، اللہ جو تو جو سپر ہٹ فلم میں آئی تو کا جو ہمیں اسلم تبسم جو گانا ناچ کنگے، یہ منا باز برا لگتا، معیوب لگتا۔ من کوشش کو کہ گانے ما کٹ بکنا، لیکن نو رندا کٹ کرنے کے کوئی چیز نیست۔ من دانشا پیسرا کو کہ گانے کٹ کا منا اشی طرح اعتراض ہے۔ تو اشی طرح ایشاں اعتراض کتا بیتا کہ تو سنسر چیئر کنگے، تو کئے؟ اچھا۔ چی کہ منی یک گروپ بیتا، رندا گروپ مروپ بیتا، دانش الگ گروپ بیت، اے دگرانی الگ گروپ، گروپنگ نہ بیت۔ تو زانے میں بلوچانی عادت ہے۔ ہاں، بلے شما اور تے گڑا پرچہ گروپنگ چی نہ، مطلب؟ گروپنگ یا یک جستے من کرا، آیا شما ای فلمانی ذرا، بچہ گروپنگ ہما ودا بھی کہ مردم کمائی پیسہ آئے گا، ذرا آئے گا، آیا فلم تو کہ شما را ہمینچو انکم آئے گا بوتا کہ شما گروپانی آماچ بوتا؟ نہ، میں بلوچان تو کہ یک چیز ہستے کہ ما مزنیں سردارانی چکیں۔ بلوچی ءِ توکا نا، اچھا۔ ما سردار ایں۔ ما کسی دگرے سرداری نہ منیں۔ صحیح۔ منا کم و چک کس کم و مزن بھی نہ، چوشی ما وت مزن۔ مزن آں۔ راست۔ ٹھیک ہے نا؟ اے وجہ چہ اے برائی نہ بیتا۔ منی جو محنت بیتگا نا، ما جو انکا محنت کتا، ما پیسہ لگائینتا، وقت لگائینتا، تو منا اے چین بیتا کہ منی چنانچہ بازیں کسان روزی بنتا۔ صحیح۔ As a camera man, as a director, واہ، as a editor. واہ، واہ۔ رندا نا کہ ڈبنگ جو سسٹم ہلت، جان ویڈیو ہلت، تو ایشی توکا بھئی بازیں کسانی روزگار ہلتا۔ اور زبیر ٹھاکر جو ڈبنگ کتگی، ایشی 1-1 لکھ روپے زرتا۔ 50-50 ہزار زرتا۔ صحیح۔ اے ڈبنگ انت توکا مطلب ڈبنگ کار بندات تو کتا، ہما کہ ہما دادشاہ والا فلم ہے کہ دادشاہ چے۔ ہاں، دادشاہ۔ دادشاہ چے۔ آئی بعد ما دگہ یک، ہمیں شکیل مراد یک پروگرام ہستا۔ آئی توکا ما ہما مشک، پشی مشک والا، اور ہما کو گوئندہ یک دو شاٹ ما ڈبنگ کو۔ صحیح۔ تو ما ڈبنگ کتے، ہما پشی مشک والے وجہ چے، ہمیں کیسٹ جو شاندار نام سرا بنتگا۔ جی، ہاں، ہاں۔ آ زیادہ سپر ہٹ بیت۔ نو گڑا حبیب حسن گو جان ویڈیو والا گوشی، ایشیا فل بلائن فلم ما۔ تو ما، منی چونے کہ دگہ بھی کار بیتگا۔ تو ہمے ٹائما جب میں کنگا تو، تو زبیر ٹھاکر، یوسف جان آ اے کار اسٹارٹ کو اور پیسرا اے فلم بلائن تے لٹل اسٹوڈنٹ، ہم پشی مشک والا، اے چیا تو تباہی مچائیں۔ صحیح، صحیح۔ اگر تو منا اے بھی جست نہ کنگا، مطلب گوشاں کہ اگر دیکھا جائے تو میں بلوچی فلمانی جو مغل اعظم یا گوشت کنے، سجنا چہ مزنے، تو ایک دبئی کسے نبی ہے، آ منی فلم نہیں۔ جی ہاں۔ گوادر فلم میں زال مکا زرگل، آ منی فلم نہیں۔ جی ہاں۔ تو اشاں ما گوشت کنے کہ بلوچی فلمانی مغل اعظم اور آنا۔ کہ باز چلتگ ہاں۔ باز چلتگ ہاں۔ بزنس حسابا۔ حوالہ، ہاں۔ اور منی وتی پسندیدہ فلم کراچی مارا نساچی۔ ہاں، ما ایشی نیمگا کاں، چہ کراچی مارا نساچی ما دیستا اخبار ہر جاگہ کہ ہستیں، ایشی یک زمانگی مزنیں نامے آ۔ اے مطلب فلم ءِ جوڑ کنوک کئے، اے فلم ءِ تھیم چی ات، ایشی ءِ الگ ءِ سوب چی ات، اے فلم کہ ہستیں نامدار بوتگ ات؟ اے چوشن کہ ما پیسرا تو ہمیں خاکہ بنگا اتاں نا، تو منی ذہن انگا تک ہما چیزے کہ ما فلم جوڑ بکن۔ جوڑ، من ذہن ءَ صرف فلم بنانگی۔ بنانگی۔ تو من دانش ءَ توار کو، من میٹنگ کو، دانش چوچو میں فلم بنانا۔ صحیح۔ دانش یار، اے باز مشکل ہے۔ صحیح۔ سین نہ چہ سین روے یا پس گداری مسئلہ، اے مسئلہ، آ مسئلہ۔ من کو درو ما چین کنا۔ اے فلم توکا ما ایز اے آرٹسٹ کار نہ کنا۔ نو ما کایاں وتی اصلی رنگا۔ As a camera man, as a director, as a editor. واہ، واہ۔ چہ منا اداکاری من ترا گو نا، من شوق انکا نہ بیتا۔ منی شوق کیمرہ مینی، ڈائریکشن، ایڈیٹنگ۔ اے منی شوق بیتگا۔ تو ما واحد پروڈیوسر بیتگو جو ما فلم بلائنتا، ما وت ہیرو نہ بیتگو۔ واہ جی۔ ہاں؟ صحیح۔ ورنہ ہرچی فلم بلائنی وت ہیرو ہے۔ صحیح۔ اور ہرچ اسٹارٹ سے اینڈ تک وت ہو رہے۔ صحیح۔ نا؟ تو ما بلائن شیخ چلی بلائن۔ شیخ چلی ءِ توکا جو نعیم نثار ءَ ما دانش ءَ سنگت ءِ کردار داتگا۔ ایشی ءَ من ادارہ سینتگا۔ فلم ءِ نام شیخ چلی چی ہے؟ ٹائٹل رول تو دانش ءَ چی دیگا ہے؟ فلم ءَ یارانہ بکن۔ اور شوٹنگ ءَ درو ما تیار ہے رویں، نعیم نثار ءَ آواز دیے، گھنٹہ گھنٹہ لیٹ کہتے ہیں، اپس رویں شوٹنگ کنے۔ شوٹنگ ابھی منا باز تنگ کتی، لیکن ما اپس ادا شکریہ ادا کرن دانش ءِ۔ لیاقت بھٹو ہے۔ لیاقت بھٹو بھی یک مزنیں نام ہے، مطلب گوشگے ہاں کہ ایشی گپ رندا من کایاں، میں انڈسٹری توکا کہ نام انکا ظاہر نہیں، لیکن انکا محنت لیاقت بھٹو کا شاید کسی بھی بھی ہے۔ اچھا۔ ہاں۔ اچھا، من لیاقت بھٹو، رندا گڑا درو منی گنا اور بیتا، یوسف جان وغیرہ، اے ٹائما ما اور ہیں۔ شیخ چلی ما فلم جوڑ کو، پہلا بلوچی فلم اگر گوشت کنے تو شیخ چلی ہے۔ شیخ چلی۔ ما یا فلم نہ گوشے، آ خاکہ بوتگا۔ آ پروگرام بیتگا۔ پروگرام بیتگا، اچھا۔ پہلا بلوچی فلم شیخ چلی ہے کہ یکے کہانی سرا بنتا۔ آئی توکا درو فلمی کیمرہ مین ہاں۔ صحیح، مطلب امل ماگنج چی رند۔ رند، امل ماگنج فیچر فلم میں بیتا، ہاں۔ یہ ٹیلی فلم بیتا۔ ٹیلی فلم بیتا، مطلب ویڈیو فلم جی، جی، گوشت ہاں، کرے۔ صحیح، صحیح۔ ماشی آ درجہ نیارنی۔ صحیح۔ ٹھیک ہے، امل ماگنج یک ریکارڈ ہے، آ یکے بلوچی فلم میں اور آئی ریکارڈ ہما نپروشاں۔ صحیح۔ آ بلی وہ جاگے ہے۔ ٹیلی فلم توکا پہلا بلوچی فلم شیخ چلی۔ شیخ چلی۔ ٹھیک ہے۔ اسی توکا ہما درائیں چیز ہما جو شوق بیتگا منی، ایکشن، جنگ، گانا، اسی توکا گانا، جو جن سرا نثارا ما گو مانی کنا، رندا سچویشن نیت۔ گڑا ما گانا مان نہ کو، لیکن اے میوزک میں اسٹارٹ کتے، رفیق اوکے دو گانے تے ما زرتگ اتوں، اے دوست بدام۔ اچھا، ایشی توکا وائنڈ اپ آ، ما چے کو کہ یک پاکستانی فلم ہے میوزک اور اے بلوچی، اے ما مکس کتا۔ اے فلم وائنڈ اپ ما بلائیں، منی کرا آڈیو ما ترا کن، تجربہ منی کرا استا۔ ما چی پسر آڈیو بلائیں، ما سنگتاں سنائیں، دانشا، نعیم نثارا، شاہ، یار، اے چے تو بلائیں تا، اے نبی، بگت پروڈیوسر ما بلائینتگا ما۔ صحیح۔ اچھا، ما اے چیز بلائینتے۔ اچھا، ادا کمو چو بیت کہ ما اے فلم بلائینتے کسانی عیدے واسطہ۔ رمضان ماہ بچا یاتک۔ رمضان ماہ یا من ہمکا پیسہ ملتے گا، ما ہمدا لگائینتگا۔ ٹائم ویڈیو اگو مشے ریلیز کرنا۔ تو باندا بترا پیسہ دیاں، پوشی بترا پیسہ دیاں، اینڈ اشیا من صاف جواب دا۔ کچھ من کرا پیسہ نہیں۔ نو لاسٹ شوٹنگ بھی گئے۔ نو من لیاری پروجیکٹ والا نے بھی شاباش کہ ایسا مارا جاگہ داتگا۔ لیاری پروجیکٹ سرا ما شوٹنگ تمبو بنائینتگا، تمبو بنائینتگا۔ اودا ما تمبو لگائینتگا، لائٹنگ، کرسی، درائے ارینجمنٹ کتگا۔ اور بازیں مہمان توار کتگا تا، اتے ملی را چے را چے کجا چے درا اتکگا تا۔ لیکن من کرا پیسہ نیستیں۔ نو من حیران میں چے بکناں، من جالا نو منی ارس رچگیا، کیمرہ میرا در تیار ہاں۔ دانش گوشی چی بیتا؟ من گو چو چو، من آئیا منع کتا کہ پیسہ نیستیں، اور نی عید بھی سرا من چکانی واسطہ گد مد بھی نہ کتا۔ من چے کناں؟ یار من نہ بلانا فلم غرق کاں۔ دانش کن تو فلم بلائن۔ اے ہمیں کراچی شیخ چلی۔ شیخ چلی۔ شیخ چلی ہے۔ تو بلائن نہیں۔ من گو یار من چون کت کناں یار، من دا پریشان ہاں۔ من لوگ والا من تنگ کنگے، چکانی گد نہ کتا، ایسے نہ کتا۔ جنی چکا منی۔ جنی چکا تقریباً گد چکا قیمتی میں۔ اور اودا فلم بھی ایریں۔ ٹائم ویڈیو والا من جواب دا، من فلم ریلیز نہ کناں۔ نہ، مطلب پیسہ نہ دیا نہیں۔ ما عید شپ ترا پیسہ دیا، عید شپ ما چیے کناں۔ بہرحال، دانش منا ہمت دات، ما فلم، استاد صمد شیخ، اپر شریف بلوچ جو نی ہرچ ڈرامے ہو رہے ہیں، شریف بلوچ بھی پہلا فلم میں۔ ہرچ ڈرامے نا پولیس کردار کرنگے۔ آئیے بھی پہلا فلم میں، شیخ چلی۔ اور میں ایک آرٹسٹ جیسے پاکستانی فلمانی جو لندن ہے، محمود سلطان، جو اکثر سوشل میڈیا، آئیے بھی پہلا فلم میں۔ شیخ چلی تو کا۔ شیخ چلی تو کا۔ صمد صاحب بھی یہ سب بہترین مین کردار بھی صمد شیخ ہے، ہاں۔ صمد شیخ ہے بھی۔ اور مداری، نہ، آٹھ مداری تو سلیم بوس وغیرہ بھی ہونا۔ نہ، سلیم بوس نہ، سلیم بوس تک نہیں ستا۔ ایک ساگر صدیق ہے۔ باقی درو اور کتگاں۔ شکور بلوچ ہے، جو انی بلوچ انٹرٹینمنٹ لینے گئے۔ ایشانی۔ اے، ما بلائن شیخ چلی، بلائن تو ریلیز بھی، آئیے بلائن پیسہ دات، ما جیسے تیسے کو الین۔ آئی دے دومی سیمی روچا، ہما ٹائم موبائل وا چکر نہ بیتا۔ وہ چے بیتا، لینڈ لائن، وہ تے، PTCL۔ PTCL، PTCL بہت نمبر مشہور بیتا۔ منا ضیاء برق، اللہ مغفرت بکنتی۔ ہاں، تربت اچے۔ تربت اچے۔ آئیا دو فلم بلائنتگا۔ انڈین فلمانی جو سیم کاپی بلائنتگا تھی، اور آئیا بھی شاباش ہے۔ ہمیں ٹائم میں شیخ چلی بنانے کے بھی تو ہمیں ٹائم آئیا بھی بلائنتا۔ اور آئیا باز محنت کتا۔ لیکن ہما ٹائم رزلٹ نہ بیتگا، ایڈیٹنگ کے چکر نہ بیتگا، کاپی رائٹ سے بھی چکر نہ بیتا، یہ بلائنتگا۔ آئیا منا چے فون کو، گوشی تو چونی فلم میں بلائنتا؟ ادا من تربت والا منی فلم نہ چارگا، تی شیخ چلی چارگا۔ شاباش۔ ہی منی واسطے ایوارڈ یا۔ ایوارڈ ہے، بالکل۔ آ بنے شیخ چلی بنت۔ شیخ چلی ٹائم گڑا بعد ما یہ بعد ما جو آڈیو کیسٹ میں بنائیں، جن سرانے سارا۔ اسی تو کا ما خاکہ بنائیں، ناکو الو والا، مولا جٹ والا ما تھیم زرتگا کہ وڑا۔ گڑا جب اٹ بھی آڈیو کیسٹ شاندار، یہ بھی شاندار پروڈکشن ہے گا تھا۔ من محمد حسین شے پروڈیوسر تھے۔ وقار پہلا کیسٹ ہے۔ جن سرانے سارا۔ اور اسی تو کا من سوچتگا خاکہ بھی مان کنا۔ ایشی چہ پیسرا اے چیز انکل ءَ کتا بیتا۔ انکل در محمد ءَ۔ خاکہ گانا، خاکہ گانا۔ لیکن انکل ہما ٹائما کمو زیادہ چے بیت، مارکیٹ باز بیت، تو انکل ءَ ریکارڈنگ دیگراں کتگا، شریف سربازی وغیرہ۔ تو ادا ما گو کہ نوکی سوچ ایر کنیں۔ گڑا ما دانش بلوچ نہ وقار بلوچ اور کتا، اور یہ چیزیں خاکہ بلائنتا۔ جن سرانے سارا، اے وغیرہ درو۔ اچھا، ابھی ٹائما بھی جب گانا مشہور ہے، دانا پہ دانا۔ ہمائی ءَ ما کاپی کتگ ات۔ بازیں کسا میں مذاق اڑنت۔ تے یہ چیز مگو ما کنے۔ اور شاباش حسین ءَ کہ بھرپور مارا ساتھ داتی۔ حسین ہیرو۔ آڈیو کیسٹ، نہ، حسین ہیرو نہ، حسین میں ذاکر ایکو ساؤنڈ والا۔ صحیح، صحیح، صحیح۔ شاندار میوزک، شاندار میں مالک آڈیو کیسٹ۔ صحیح، جی، بالکل۔ اے ما بنائینتے، اے گڑا بزاں سپر ہٹ بنت۔ اچھا، میں ذہن چے بیتا، اچھا، منی آئیڈیا بھی بچارنا۔ اے ٹائما عمر شریف ءِ کیسٹ، عمر شریف ءِ آڈیو کیسٹ ءِ سرا میں بلوچ آرٹسٹ قادر لاسی وغیرہ ایشاں ایکٹنگ کتا سورانا۔ ما ہمے چیز بھی زرتوں۔ اے ناکو الو ما بلائیں تمشانی واسطہ۔ منی اے کہ میں وتی بہ باں، چیز وتی بہ باں۔ آئیڈیا من نوکے نوکے یاد تھا۔ اے جو منی جو انٹرویو تو کا میں چینل لائک، شیئر، سبسکرائب بکن۔